السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ٻيو خير آ ڀاء ٺيڪ ٺاڪ مزي ۾ سڀ صحيح آ. ادا اهو جهٽ پٽ هتي رهندو آ هن ايريي ۾ خبر آ توهان کي هن علائقي ۾. جهٽ پٽ؟ ها. جهٽ پٽ ته ڪڏهن يار ڪو اهڙو ماڻهو آهي ته نه جهٽ. يار اهو ٽڪ ٽاڪر ٿي اهو يوٽيوب تي ٿي اهو ڊراما فلم ڪندو ٿي اهو جهٽ پٽ چنڊو. نه بابا جهٽ پٽ الائي ڪهڙو جهٽ پٽ. باقي ته هي علائقو ڏسي پيو ته مان هتي ويٺو آهيان. توهان ڪاٿي ويٺا آهيو؟ مان ته هتون جو ئي آهيان. هتي هي سامهون بنگلو آهي. هي سامهون بنگلو توهان جو آهي؟ يار مان کي هتي ڏسين ته هن ايريي هن علائقي ۾ منهنجو به بنگلو آهي. نه با هتي ڪو جهٽ پٽ آهي ئي ڪونه. هتي مان کڻي آيو مانس گاڏي ۾ هتي لاٿو مانس. نه بابا ڀلو آهين تون ڀلو آهين. جهٽ پٽ جهٽ پٽ نالو ئي مان پهريون دفعو ٻڌو. جهٽ پٽ ايڏو مشهور آ ٽڪ ٽاڪر آ يوٽيوب تي ان جا ڊراما فلم ٿا هلن. جهٽ پٽ اسان وٽ ڪونهي دا. توهان وٽ ناهي جهٽ پٽ؟ نه نه جهٽ پٽ هتي آهي ئي ڪونه. هل ڏسان ٿو يار مان کي ڏسيو ته هتي هئين هل ٺيڪ آ. اڙي يار جتي غلام سان ڳالهه ٻڌ. ها. نڀاڳو ويهن سالن جو الائي ڪندو اچي ٿو نڀاڳو موٽر سائيڪل تي. هي جيڪو اچي ٿو. ها اهو نٿو اچي سامهون. ها. هل پر هاڻي مونکي سڃاڻيندو ڪونه اڳي مان ڏاڙهي ڪوڙائيندو هوم ڏاڙهي ڪوڙ هيم ني. ها. هن کي وتا مان پئسا واقعي. ها. هاڻي ڏاڙهي ڪوڙائي ٿي آ سڃاڻيندو مونکي ڪونه. تون نه ٻڌائجانس ته اهو آ جهٽ پٽ. نه نه مان ڇو ٻڌايان. ها تون نه توکي پڇي به ني. ها. بابا جهٽ پٽ هتي رهندو آ ڪاٿي آ. چئبو اسان کي خبر ئي ناهي هتي رهندو ئي ڪونهي. نه بابا چريو آ مان ڪيئن ٻڌائيندومانس. متان ٻڌائينس نه ٻڌائجانس. مان ڇو ٻڌايان. ٺيڪ آ. اچ اچ اچ. يار هاڻ ڳالهه اها آهي. ها. مان هتي ويهان. صحيح آ. ها پوء اهو ملئي پڇا ٻڇا ڪري اهو اچي ٿو رستي ۾ معنيٰ هن کي ڏسجانء نه. نه نه بابا مان ڇو ڏسيندومانس. مونکي خبر ناهي ڀاء خبر. الاء ڪير نه ڪاڏي بابا مونکي ڪهڙي خبر ٺيڪ آ مان هاڻي هلانء ٿو. السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڇا حال آ؟ خير دعا. اهو جهٽ پٽ سڃاڻين جهٽ پٽ. يار جهٽ پٽ کي مان نه سڃاڻان. اهو جهٽ پٽ اهو ٽڪ ٽاڪ ڪري يوٽيوب تي اهو ڊراما فلم ٺاهيندو ٿي. مون کي ڀاء خبر ئي ناهي جهٽ پٽ جي. نٿي خبر؟ نه. هل مان هن همراهه کان ڏسان ٿو پڇان ٿو. السلام عليڪم. ها بابا ها اهو همراهه کي ڳوليان ٿو هتي ڪوئي جهٽ پٽ اهو سڃاڻي؟ جهٽ پٽ؟ جهٽ پٽ اهو جيڪو يوٽيوب تي اهو ويڊيا بيڊيا ٺاهيندو ٿي چنڊو. اڙي جهٽ پٽ ته هوڏي آ يڪم باد. جيڪم آباد وارو جهٽ پٽ نه اهو همراهه جو نالو آ جهٽ پٽ. همراهه جو نالو آ. ها. وڃ پيا يار وڏي ڳالهه آ. همراهه جو نالو تان جهٽ پٽ رکيو آ. ها جهٽ پٽ نالو اٿس. لڙائي ٿئيو. مان اهو جهٽ پٽ هوڏو وارو سمجهيو وري. ڪهڙو تون سمجهيو ڪهڙو. شهر نه آهي جيڪم آباد جو شهر نه آهي جهٽ پٽ. همراهه جو نالو آ جهٽ پٽ. ها. خير آ پئسا ته 10 سال ٿي ويا آهن ملي ئي ڪونه ٿو چنڊو. نٿو ملي. نالي سان ماڻهو نه آهي هتي ڪوئي. يار هتي اسان جي محلي ۾ هن ڳوٺ ۾ جهٽ پٽ نالي سان ماڻهو ته ڇا پر ڪو ڪتو به ڪونهي. يار وڏو ڪو چنڊو آ مانکي لک روپيو وٺي ويو آ 10 سال ٿي ويا آهن مان هاڻي ڏاڍو پريشان آهيان. لک روپيو بابا لک روپيو. ڇو ڏنس تون پوء اڻ واقف ماڻهو کي ڏبا نه پئسا. يار بس هاڻي هل ڏسانس ٿو. وڃي ڳولي لهيس ڀاء مانکي خبر ناهي جهٽ پٽ جي بابا. يار ڪيئن ڳوليانس ڪاڏي وڃان ڪيئن ڳوليان. جهٽ پٽ. ادا ڇا. ادا خير آ يار اڳوڻي به توهان کان پڇيو جهٽ پٽ جهٽ پٽ توهان ڏسيو ئي نٿا جهٽ پٽ چئو ٿا هن شهر ۾ ئي ناهي رهندو. اهو اهو ٿو وڃي. ها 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 وٺ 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 وٺ.